۽ مٺي ۾ گهر گهاٽ ٺهرائي اڏي مڏي اچي ويهي رهياسين. پر جڏهن بابا کيٽ وڪيا هئا ته سونل مون ڏانهن خط لکيو هو ته سانوري سٺو ڪونه ڪيو اٿو. اوهين ڳوٺ مان لڏي ويا پر پوء به منهنجي دل کي اهو ڏڍ هوندو هو ته سانوري کيٽ گهمڻ ضرور ايندي. ها ڪا منهن ملاقات ٿي پوندي پر هاڻ ته تون ڪونه ايندين ۽ سانوري سچ پڇين ته تون مون کي ڏاڍي ياد ايندي آهين. اڄ به جڏهن شام ولا جي رنگن ۾ آئون اڪيلي کوهه جا پنڌ ڪيان ٿي ته مون کي تنهنجا مذاق ياد اچن ٿا. بس کيٽ وڪڻي ڇڏيئي ته اها تنهنجي مرضي آهي پر مون کي نه وسارجان. ۽ پوء مون به چٺي جا چار اکر اهو چئي لکيا هئا ته نه سونل، آئون تو وٽ ضرور ايندس ۽ تون منهنجي پياري سرتي آهين ۽ سرتيون ساهه کان پياريون هونديون آهن. ڌرتي ۽ سرتي وسرڻ ناممڪن آهي سونل، سانوري توکي وساري، اهو ٿي نه ٿو سگهي. ۽ پوء وقت کيٽ ۾ ڏينهن جي ٻاجهر ڦٽندي، سالون ترن جي فصل جيان ڦٽندي ئي پچنديون رهيون. بس وقت ائين ئي گذريو جو منهنجي هيء ڳالهه گذري وئي. ياد اٿم ته سونل جي مڱڻي به ڳوٺ جي هڪ ڇوڪري سان ٿي وئي هئي ۽ اهو ڇوڪرو اٺيون چاريندو هو. ۽ مون کي اهو به پتو آهي ته سونل جي زندگي جو اهو فيصلو سونل جي مرضي موجب ڪونه هو، پر نياڻيون نماڻيون هونديون آهن. ۽ اهو مائٽن اڳيان نماڻي هئي. سونل جي مڱڻي ته ٿي وئي پر شادي ۾ اڃا دير هئي ۽ اهو انهي ڪري به ته سونل جو پيء تمام غريب هو. هن سونل جي ساهوريجن کي اهو چيو هو ته جڏهن مينهن وٺا، جڏهن سانوڻ ڪو سٺو ساٿ ڏنو، جڏهن کيٽ ڀلا ٿيا، سونل تڏهن پرڻائي ڏيندس. سونل جي مڱڻي کان پوء چار سال مسلسل ڏڪار پئجي ويو ۽ مون کي اهو به ياد آهي ته پنجئين سال خوب وسڪارو ٿيو هو. کيٽ سينگارجي ويا هئا، پلر پلٽيا هئا ۽ موجون مچي ويون هيون. سونل جي پيء به سوچيو پئي ته هيل نينگر پرڻائيندس ۽ وسڪارن جي انهي سونهن ۾ سونل سانجهه ولا جو کوهه تي پاڻي ڀرڻ وئي هئي. پاڻي جو ڪوس کوهه مان ڇڪيندي الاء ته ڪنهن مهل سونل جو پير ٿڙي ويو ۽ هوء کوهه ۾ ڪري پئي. سونل کي کوهه ۾ ڪري ڪلاڪ گذري ويا، سج لهي ويو. تنهنجي مائٽن سندس سماء لهڻ لاء کوهه ڏانهن لاڙو ڪيو. اداس گهڙو کوهه جي ڪپر تي پيل هو ۽ سونل کوهه جي اونهاين ۾ هئي. رات جي رنگن ۾ سونل جو لاش کوهه مان ڪڍي گهر آندو ويو ۽ اهڙي خبر جڏهن اسان تائين پهتي ته منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي هئي. صبح سويل بابا ۽ آئون ڳوٺ وڃون ٿا. چؤنري اڳيان اڱڻ تي سونل جو چنڊ جهڙو لاش ڪفن ۾ ويڙهيل هو. ڳوٺ اداس هو، گهٽيون ويران هيون. چؤطرف اوڇنگارن جا آلاپ هئا ۽ مون جڏهن هن جو آخري ديدار ڪيو ته هن جي بند اکين مون کي اها ميار ڏني. ته سانوري، تون ڳوٺ ڇڏي وئين ته ڳوٺ آئون به ڇڏيو وڃان. پر سانوري، تون مون کي وسارجان نه. وسڪارن جو قسم اٿئي، جڏهن به بادل ٿر سان پرچي پون، جڏهن ميگهه ملهاري ٿئي ۽ جڏهن واري ٿڌڪار جا ويس اوڍي، کيٽ ساوڪ جا ويس ڍڪين، جڏهن روهيڙا رتا گل جهلين، جڏهن تتر ڀڙڪا ڏئي اڏرن، جڏهن مور نچن، جڏهن ٿر سانوڻي جون سرخيون هڻي ڪنوار بنجي پوي، تڏهن منهنجي قبر تي چار گل رکي وڃجان سانوري، منهنجي قبر تي چار گل رکي وڃجان. ۽ هاڻ آئون هلان ٿي، مون کي وقت ڪونه آهي. هن جي بند اکين منهنجي ڳوڙهن سان اهي چار ڳالهيون ڪيون هيون ۽ پوء هوء ڪانڌين جي ڪلهن جا پنڌ ڪندي پنهنجي حقيقي ڳوٺ ڏانهن هلي وئي هئي. اڄ به جڏهن مينهن ڪڻيون ملير جا پٽ پسائينديون آهن ۽ اڄ به جڏهن سانوڻ کيٽن کي ڪنوارن جيان سينگاريندو آهي ته مون کي منهنجي سرتي سونل ياد ايندي آهي، هن سان گهاريل گهڙيون ياد اينديون آهن ۽ هي روح. ها، هيروء هن کي ساريندي منهنجي هن ويڳاڻي وجود کي اهو ئي چوندو آهي ته. قضاڻي ڪوٽ ۾، قضاڻي ڪوٽ ۾، لکي ڪيس لوهه، آئون بندياڻي بند ۾، منهنجا مارو رهيا پوء، حيف موئيء کي هو، حيف موئيء کي هو، جو مند ساريو نه مران. ڇلي پئو ڇپرين ڏني ڇڏ م ڏي. پسيو وڻ وطن جا وڙڪيو اچي ويهه. سڄڻ وئين ساڻي ڪنهن اڻاسيء وسري. سڄڻ وئين ساڻي ڪنهن اڻاسيء وسري. حيف تني کي هو وطن جن وساريو. هل وڏا پانڌي هلو. هو جتي منهنجا مارو.